عليكم ورحمة الله وبركاته. السلام ورحمة الله وبركاته. أرجع كتير أرجع من مجلس أورية الإسكا مجلس شيخ كينيا شيخ قدا شيخ تفسيرها شيخ أحمد توفيق جلت أرجعنا مجلس لكم مجلس قدا وقادير على سجاجات له الراب كنو جارم إذا كنا جيوان جيو مسجد كنا بجسو بريك كنتو واشيخ فكاتو بيجا كنا فكاتو أكبر تنيف isin keessa jirtanii akka biyya alaaf kaasiillee hundi akka hirmaataniif meeshee keenya kadhata akka dubbisaan isin jala. بارك الله فيكم سنين أكثر سجلة ناون مثل دبت ولادنا بارك الله فيكم الحمد لله نعمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله akkaataan maali dubbate kun gaa uummata keenya sagalee kana kan dhageessan bakkuma jirtan dubartuu biyya kana ta'e biyya alaa ta'e majlisa kana nuuf gargaara jenneti isin gaafannaa majlisa kana bareechaa nu gaara majlisa ilmiidhaati biyya kana keessatti akka gaariidhaatti daaruudhaaf nyaannee humni keenya gaafachuu hin dandeenye isin humna edaannaa uummanni islaamaa tuttuun edamuu qabdan uummanni islaamaa bakka jirtan dhufaanuu gargaaruu qabdanii isiniin jaa wassalaamu alaikum warahmatullaahi wabarakaatuh. عليكم السلام ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. جزاكم الله خيرا. وردفتوتا هينيا داوتوتا هينيا أكما ما أنت نشينا هينيا جي خنا مجلسنا هينيا هوني غرغار ستي أجمع ما شاء الله جزاكم الله خيرا بارك الله فيكم سنين جنة شينا هينيا أمسي ثاني أكلفتنا حفنة ججباتني يرو هينيا خيستي يجول درسوني كنوا حالا خنا مجلسنا كنا جرا بكت هانين تلفمني اللي سان تلفمني خيسي سان تلفمني بارك الله فيكم جزاكم الله خيرا تبرعات ولا سنين جنة السلام عليكم ورحمة الله وبركاته.